صلى الله عليك يا رسول الله. السلام عليك يا حبيب الله. بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا. بندے پہ کرم کرنا تیری شان مولا. ساکوں عشق دی رین پسندے اللہ دی لین پسندے. کئی توکیل یزید دے بن گئے ساکو پیر حسین پسندے. ساکو پیر حسین پسندے. کہ مجھے تئیں دارین راسی ایلی دا دشمن بیچین راسی یزید بھاویں لکھا ہاویں حسین ہوئے حسین راسی حسین اوے حسین راسی. بے مثل جدی جے کو رب آدھے اے جھایا نہیں جے جھنج مڑا پاک محمد دا اے جھن کوئی کونین تے آیا اکھ سرما مالا ہتھ کئی لجبال کو لایا کیویں نور نہ آنکھوں لفر کو جیندہ جسم تہے پر سایا. ساڑھے استاد محترم استاد امیر بشر امیر سٹیج تے جلوہ گر ہو گئے. انشاءاللہ ایمان تازہ تھی سی میں تہ کو نہ کوئی میں سبق سارے استاد مطلب میں میں مختصری میں دودھ شیر لیندا سی اس تو بعد میں اپنے استاد مطلب کو انشاءاللہ ٹائم دے سب محبت نال سارے محبت نال درود پاک تے پڑھو میں نوکل میں ایک شعر لادی شان ہے جتنا ذکر کرو وہ کریم ہے گھٹ محبت لال پہ بے درو پا جائے. سبحان اللہ سبحان اللہ
سبحان الله سبحان الله اج سکھ متران دی ودھیری کیوں دل اداس بنیری لو لو وچ شک چنگیری اج نینا لایا کیوں جھڑیا کتھے میرے لے کتھے تیری سنا مشتاق اکھیا کتھے جا جڑیا ایسی صورت نو میں جانا صورت نو میں جانا کھاں جانا کھاں تے جان جہان کھاں سچ آکھاں تے رب دی میں شان کھاں جس شان تو شانا سب بنیا کتھے میرے علی کتھے تیری سنا مشتاق کیا کتھے جا جڑیا محبت اللہ درود ایک میرا دوست ہے انہوں نے فرمائش کی تھی میں دو شعر کہ میں دور مختصر کہ میں استاد مسلم کو ٹائم دیواں محبت اللہ کیونکہ میری اپنی محفل ہے محبت اللہ درود پاک جو